حضرة الحبيب الأعظم صلى الله عليه وسلم وأفاض علينا من أنواره وعنايته. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات صاحبيه سيدنا أبي بكر الصديق وسيدنا عمر الفاروق رضي الله عنهما وأفاض علينا من أنوارهما وعنايتهما. وإلى حضرات أزواجه الطاهرات أمهات المؤمنين وأهل الكساء رضي الله عنهم. وإلى حضرات سائر الصحابة والقرابة رضي الله عنهم وأفاض علينا من بركاتهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات مشايخنا ومشايخهم سيما الغوث الجيلاني والغوث الأجميلي والغوث المدبوري والهادي المقدس رضي الله تعالى عنهم وأفاض علينا من نظراتهم وعلومهم وأسرارهم. وإلى حضرات أهل الخير كلهم أجمعين رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك على النور المحمدي وعلى آله ما دام الملوان الذي كان يتقلب في الأصلاب والأرحام إلى أوان البرقان فتزوج بآمنة القرشية الزهرية الزهراء عبد الله الهاشمي أزهر الشبان. وفي اسميها رمز إلى عبوديته لله تعالى وأمانها من كل شقاء فيا حبذا الاسمان. ولم يتزوج قط أحد الأبوين غير صاحبه كما تلاقيا وهما بكران فوقع عليها فور التزوج بالشعب أبي طالب واليوم الاثنان من جماد الآخرة ففيه جمدت في رحمها النطفة الكريمة وهي رزان
وكان للنور النبوي بين عينيه سطوع ورمضان فتن من رأينه فمتن أو دنفن ولهن كزليخا والأحقدان فإذ صار النور إلى آمنة غشيها البهاء واللمعان وزال عن عبد الله ذاك اللفتان فوجدت ثقلا أول العلوق والحملان ثم فقدت الثقل وما بها بالحمل علم ووجسان فرجبت غرة رجب ببشارة حمل مرجب وهي كاليقظان وذلك ليلة الجمعة فبشر فيها بحمله الخافقان فأمر بفتح الفردوس خازنه رضوان وجرت بالبشارة من الشرق إلى الغرب المحشان كما تباشر أهل البحر والوديان وتنكست الأصنام وإن سواها عابدها المكتان وانتكست عروش ملوك الدنيا وهم يومها خرسان وسقط عرش إبليس فهو محزان ونطقت بالبشارة في قريش دواب الحيوان وأمرعوا ورفهموا وقد كانوا في قحط وأحزان فسموا سنة الحمل بسنة الفتح والريعان ولم تجد ما تجد النسوة من وحم أو ثقل أو وجع أو مغص المصران وفي محرم أنبئت بسموه مناما وأمرت بتسميته محمدا وبالكتمان الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله خذ بأيدينا جميعا يا شفيع المذنبين صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية آيا معدين الأسرار نور المسالك وكهفا مغيثا في الخطوب الحوالك عبيدك سار في دوجا غير مهتدين إلى الغرض المنشود في حجب حليك وقد حار من طول البعور المضلة وأنت منير النيرات الضواحك الله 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 صلاة وتسليم حياتي على المصطفى المختار بخير البريات فيا ليتني درع وقاك وطلحة غدا ترسك الواقي
كان بل المعارك وليت ابن مسعود نعلك خادمون ووالي سواك أو أنيس بن مالك أوي السكب يعدو معك أو مثل دلدولي أوي الناقة القصوى إلى وعري سالكي الله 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 صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وليتي عفير أو كيعفوري كالذي له العقل أرقى من حجى كل آفيك وليتي يا مأثور قاطع أبي الرسول بو أو ذو الفقار الفخمود المهالك أحبك لولا الحب ما كنت حافلا بمدحك مع طرفين لدمعي سافيك الله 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 صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البرية فداك رسول الله روحي وقلبي وما لي جميعا ذا المحيي المبارك فقل لي يا إني قد عادتك خادمي وأحميك في الدارين كن خير ماسكي الله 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 صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية اللهم صل وسلم وبارك على نور الأنوار وعلى آله ما دام الملوان الذي لما آن لطلوعه الأوان وحان لبداعه ثنيات الرحم الزمان بعد أن كملت على الحمل 9 أشهر سوان وفتحت تعظيما وفرحا أبواب السماء والجنان دل آمنة على دنو الوضع طلق أخف لا ألم النسوان وسمعت وهي إذ ذاك وحيدة وجبة عظيمة نالها منها الرهبان فمسح على فؤادها جناح طائر أبيض مزان
فذهب رهبها ونالها الأمان، فإذا هي بشرب كالألبان، فشربتها فغشيها نور ثم أبصرت نسوة كالمرجان، فبينما تتعجب قالت لها عذراوان وهما له صلى الله عليه وسلم في الجنة عرسان لم يتمثهما إنس قبله ولا جان، نحن آسية بنت مزاحم ومريم بنت عمران، وهؤلاء من الحور العين غبان، ولم تزل تسمع الوجبات فإذا بديباج أبيض في الهواء وهاتف أخفوه عن الأعيان، فحفت حجرتها من الطير الملكوتي قطعان، فكشف الله لها فأبصرت المشارق والمغارب وعلما بالعيان، علما بالمشرق وعلما بالمغرب وعلما على ظهر كعبة الحنان، كأنها رمز إلى عموم ظفره البلاد والقيعان. وفي هذا الكشف أيضا دليل على أنها من أهل الإيمان. തിരുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജനനം അതിനെക്കുറിച്ചാണ് ഇനി പറയുന്നത്. മഹല്ലുൽ ഖിയാമിൽ അഫ്ളലു, ബഹുമാനപ്പെട്ട ഉസ്താദ് അവർ പറയുന്നുണ്ട്, ഈ ഭാഗം എത്തുമ്പോൾ എഴുന്നേറ്റ് നിന്ന് ചൊല്ലി അതിൻ്റെ ബൈത്ത് ചൊല്ലലാണ് ഏറ്റവും ശ്രേഷ്ഠമായത്. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ എന്തുകൊണ്ടും ഇന്നത്തെ ദിവസം റബീഉൽ അവ്വൽ ഒന്നാണ്, മഹത്തായ ദിവസമാണ്. അപ്പോൾ നമുക്ക് ഈ ഭാഗം തന്നെ കൃത്യമായിട്ട് എത്തുകയും ചെയ്തു. അൽഹംദുലില്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ്. فولدته قبيل الفجر أدعى الأحيان مستقبلا للقبلة رافعا رأسه إلى العنان، رمزا إلى أنه بسمو ملكوتي غان، واضعا يديه بالأرض مشيرا بالسبابة قابضا لسائر البنان، رمزا إلى قبضه على جاحدي توحيد الديان، جاثيا على ركبتيه جثي المتان، ثم قبض تربة وأهوى ساجدا للشكر والخضعان، رمزا إلى ملكه الأرض ليسجد فيها لله بالسبحان، وأنه بلغ الأقربية العليا بداية السير والسريان، وروي فرافعا يديه إلى السماء رفع الابتهال والرغبان، لأن ذل الافتقار والابتهال شأن مقرب العبدان، فكان مذ ولد كأفراد الصديقين في العرفان، عالما بأحوال الحضرة الإلهية آخذا عن الله تعالى بلا واسطة أو كنان، سليما من القذر والسد وقلفة الختان، وقبلته الشفاء بنت عوف عليها الرضوان، فإنه الشفاء من سقم القلب والأبدان، فاستهل استهلال روح وسلام لا بنخسة الشيطان، وعدم النخسة مجد ميز به الأنبياء ومريم عن سائر الولدان، وإن كان لا يظل أحد من الأنبياء لو نخسه الفتان، وقيل نخس الأنبياء أيضا، فعيسى ونبينا مستثنيان، وأضجعته إلى أمه للالتبان،
فواها لمشهد ولادته فاق كل وليد على رغم أنوف أهل الصلبان. فعيسى في المهد أظهر العبودية باللسان، والحبيب صلى الله عليه وسلم أبداها قبل المهد بعمل الأركان. بل روي تكلمه بجلال الله مبادرا له مهد الصبيان، وخرج معه نور أضاء به المشرقان والمغربان، كما شرق من ساطع نوره البيت والديران، ودنت إليه النجوم كما يتدانى صبان. وإنما أسف حين ذاك إبليس فله غيظ وإرنان، كما رن حين لعن وحين أهبط ثم حين نزلت السبع المثال. بل روي أنه صفد ليلة المولد بأغلال ثخان، وغل كل مارد وشيطان تعظيما لها كما يغلون في رمضان. وتنزل إلى الهواء والأرض الملائكة والحور الحسان، واستبشروا به كالطير والدواب والحيتان. فليفرح به الرجال والنساء والجواري والغلمان، وليسمع مرحبا أهلا وسهلا وأغان وتهان. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. خذ بأيدينا جميعا يا شفيع المذنبين. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك. صلوات الله عليك. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داعي. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة. مرحبا يا خير داعي. الله الله يا نبي سلام عليك، يا رسول سلام عليك. الله الله يا حبيب سلام عليك. صلوات الله عليك. الله الله أشرقت شمس الجمال واحتشام والجلال، فانجل الأكوان منها خلدت خير الثمال. يا حبيبي يا ملاذي
يا طبي من عضالي أنت روح والوجود جسمها عين الكمال الله الله يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله الله يا حبيب سلام عليك صلوات الله عليك الله الله منك كل الكائنات من جليل والرذال أنت سلطان البرايا فوق كل ذو اعتدال ومربي الأنبياء في السماء كالرمال شاهد للكون دوما دون حاجب وانعزال يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله الله يا حبيب سلام عليك صلوات الله عليك الله الله عليم بالخطيرات سامع مني مقالي قابض لكل شيء نظير لكل حال قاسم للكون طران كل نعمات الخصال أنت أسخى الأسخياء ومديم للنوال يا نبي سلام عليك يا رسول سلام عليك الله الله يا حبيب سلام عليك صلوات الله عليك الله الله مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا يا رسول الله الله مرحبا يا خير داعي يا حبيب الله ومكافئ ومفيض للورى قبل السؤال أنت ماحل للخطايا يا رسول الله الله فامح ذنبي بانغسال يا حبيب الله يوم تدعو الأنبياء نفسي نفسي عن وبالي شافع عند العظيم يا رسول الله الله
في مقام الحمد خالي يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله الله صلوات الله عليكم يا حبيب الله وتنجي من تشاء من عذاب وخبال فاقيا لي كل هول يا رسول الله الله وجحيما كالسفالي يا حبيب الله فاتح باب الجنان صاحب الحوض الزلال وعروس للغواني يا رسول الله الله يا ما لهن من مثالي يا حبيب الله مرحبا يا نور عيني ذا الحسين مرحبا أهلا وسهلا يا رسول الله الله مرحبا يا خير داعي يا حبيب الله فلك العرس الكريم في الجنان باحتفالي جد بإذن لي إليه يا رسول الله الله كي أغني بالأثالي يا حبيب الله عبدك المسكين راض عنك راج كل مالي في معاشي ومعادي يا رسول الله الله منك يا مولى مآلي يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا أهلا وسهلا يا رسول الله الله مرحبا يا خير داعي يا حبيب الله إن لي قلبا مشوقا تائفا لي لارتحالي زائرا مثواك شوقا يا رسول الله الله زاحما بين الرجال يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا يا ذا الحسين مرحبا يا رسول الله الله مرحبا يا خير داعي يا حبيب الله زك نفسي من هواها نورا بالعلم بالي كم جلوف أو جفات يا رسول الله الله منك طابوا بامتثالي يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا يا جد الحسين مرحبا أهلا وسهلا يا رسول الله الله
مرحبا خير داعي يا حبيب الله كل شاك مستغيثا وآتاك باعتدالي كل شاك مستغيثا وآتاك باعتلالي أنت شافيه تماما راجع دون اختلال مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا مرحبا يا خير داعي جد بلقيا منك تأتيني كامل الانتخال وطرودا عني لعينا عند موتي للوصال مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا يا رسول الله الله مرحبا يا خير داعي يا حبيب الله واسقيني كأس حوض الكوثر السلسال غالي نورا قبري بنور يا رسول الله الله منك يا خير الظلال يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهلا وسهلا يا رسول الله الله مرحبا يا خير داعي يا حبيب الله صلى الله على محمد صلى الله عليه وسلم واسقياني كأس حوض الكوثر سلسال غالي صلى الله على محمد صلى الله عليه وسلم نويرا قبري بنور منك يا خير الظلال صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا اغفر كل ذنبي من عبيدك الذلال صلى الله على محمد صلى الله عليه وسلم وعفو واستر كل عيب أنت ستار ووالي صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا صل على من جاء قمعا للضلال صلى الله على محمد صلى الله عليه وسلم
وسلم وعلى آل وصحبه في النهار والليالي صلى الله على محمد صلى الله عليه وسلم. آمين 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 يا رب العالمين. آمين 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 يا رب العالمين. آمين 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 يا رب العالمين. صلى الله على محمد صلى ربي صلي وسلم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. آمين. اللهم صل وسلم وبارك على حبيبك سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشائخنا ولأساتذتنا ولأزواجنا ولجيراننا ولمن له حق علينا ولمن ماتوا منا ولمن تعلقوا بنا ولمن أوصانا بالدعاء. آمين. ولجميع أمة محمد صلى الله عليه وسلم. وقنا ربنا شر ما قضيت. أرحم الراحماയ ലോകരക്ഷിതാവായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിനെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഈ മൗലിദ് തുടങ്ങി ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജന്മദിനം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വൽ മാസത്തിലേക്ക് ഞങ്ങൾ പ്രവേശിച്ചിരിക്കുകയാണ്. അല്ലാഹ് ഈ മാസം മുഴുവനും മൗലിദിന്റെ മാസമാക്കി ഞങ്ങളിൽ നിന്നും നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. ഈ മാസത്തിൽ ഞങ്ങൾ നേടിയെടുക്കുന്നതായ മഹബ്ബത്തിന്റെ വഴികൾ ഞങ്ങൾക്ക് നീ എപ്പോഴും നിലനിർത്തി തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നിന്റെ ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള അതിയായ മഹബ്ബത്തും ഇഷ്ഖും ഞങ്ങളുടെ ഖൽബിലും പ്രവർത്തനങ്ങളിലും നീ നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാ മജ്ലിസുകളും നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. ഏതൊരു മജ്ലിസിൽ ഞങ്ങൾ പങ്കെടുത്താലും ഹബീബ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ പരാമർശിക്കപ്പെടാത്ത അവിടത്തെ കുറിച്ച് പറയാത്ത ഒരു മജ്ലിസും ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസുകളിൽ ഇല്ല അല്ലാഹ്. എല്ലാം നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഹബീബ് തങ്ങളോടുള്ള മഹബ്ബത്തിന്റെ ചെറിയൊരു അംശമെങ്കിലും ഞങ്ങളുടെ ഖൽബിൽ നീ നിറച്ചു നൽകണം റഹ്മാനേ. അതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഈമാനികമായിട്ടുള്ള ഖൽബും അവയവങ്ങളും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനേ. സൂക്ഷ്മതയുള്ള ഹൃദയം നൽകണം റഹ്മാനേ. തഖ്വയും ഇഖ്ലാസും ഞങ്ങളുടെ പ്രവർത്തനങ്ങളിലും നീ നൽകണം അല്ലാഹ്. എല്ലാ സമയത്തും നിന്റെ പൊരുത്തം മാത്രം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനേ. ഞങ്ങളുടെ സകല നിഖില മേഖലകളും ഹബീബ് തങ്ങളുടെ കാവൽ നൽകണം റഹ്മാനേ. അവിടുത്തെ ബറക്കത്ത് നസ്റ് നദർ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ നൽകണം റഹ്മാനേ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും അവിടുത്തെ കൂട്ട് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം അല്ലാഹ്. അവിടുത്തെ കൂട്ടില്ലാത്ത ഒരു നിമിഷം പോലും ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സകല മുറാദുകളും ഈ മജ്ലിസിന്റെ അദമത്ത് ബറക്കത്ത് കൊണ്ട് നീ സാധിപ്പിച്ചു നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ പ്രയാസങ്ങൾ എല്ലാം നീ മാറ്റിത്തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നാളിതുവരെയും ഞങ്ങൾ ചെയ്ത മുഴുവൻ ഇബാദത്തുകളും ഹബീബ് തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവിടുത്തെ മൗലിദിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് യാ അല്ലാഹ് നീ മുഴുവനും സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ന്യൂനതകളും
പോരായ്മകളും കുറ്റങ്ങളും കുറവുകളും അയ്യബുകളെല്ലാം നീ മാറ്റി പൂർണ്ണമായും നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് ഞങ്ങളുടെ നേതാവ് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ മുഴുവൻ അംബിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, ഔലിയാക്കന്മാരുടെ ഹദറത്തുകളിലേക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. നീ ഇഷ്ടപ്പെടുന്ന നിന്റെ മുഴുവൻ ഇഷ്ടദാസന്മാരായ അടിമകളിലേക്കും നീ നൽകണം റഹ്മാനെ. പ്രത്യേകിച്ചും ഞങ്ങളുടെ ഉമ്മ, ഉപ്പമാര്, സഹോദരങ്ങൾ, സഹോദരിമാര്, ഭാര്യ, ഭർത്താക്കന്മാർ, സുഹൃത്തുക്കൾ, അയൽവാസികൾ, സ്നേഹിച്ചവർ, സഹായിച്ചവർ, ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവർ തുടങ്ങി ഞങ്ങൾ ഉസ്താദന്മാര്, മശായിഖന്മാര് അടക്കം പലരും പല ദേശങ്ങളിൽ ഖബറിലാണ്. അല്ലാഹ് എല്ലാവർക്കും ഈ പരിശുദ്ധ റബീഉൽ അവ്വലിന്റെയും ഈ മൗലിദിന്റെയും മഹത്തായ സന്തോഷം നീ നൽകണം റഹ്മാനെ. എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ വിശാലമായ റഹ്മത്തായ ഹബീബ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ റഹ്മത്ത് ആ ഖബറിൽ നീ നൽകി വിശാലത നൽകണം റഹ്മാനെ. ആ ഖബറിൽ നീ പ്രകാശം നൽകണം റഹ്മാനെ. പ്രിയപ്പെട്ട വാഹിദുക്കയുടെ അപ്പച്ചിയുടെ ആണ്ടാണ് നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കുന്ന മയ്യത്തില്ല പ്രിയപ്പെട്ട മാതാവിനെയും നീ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ആ ഖബർ നീ വിശാലതയുള്ള ഖബറാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും ഖബറിൽ ഹബീബ് തങ്ങളുടെ സാന്നിധ്യം നീ നൽകണം അല്ലാഹ്. അവിടുത്തെ വെളിച്ചവും കൂട്ടും നീ നൽകണം റഹ്മാനെ. ഖബറിലും ഹിസാബിലും മഹ്ശറിലും എല്ലാ വേളയിലും അവിടുത്തെ കൂട്ട് ഞങ്ങൾക്കും അവർക്കും നീ നൽകണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മഹബ്ബത്ത് വെക്കുന്ന നല്ല അടിമകളിൽ ഞങ്ങൾ നീ ഉൾപ്പെടുത്തി തരണം റഹ്മാനെ. അവിടുത്തെ ശുപാർശയ്ക്ക് അർഹരാകുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങൾ നീ ചേർത്തി തരണം അല്ലാഹ്. ഈ മൗലിദിന്റെ സദസ്സിൽ പങ്കെടുത്തതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇതിന് ആമീൻ പറയുന്നവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. രോഗങ്ങൾ മുഴുവനും നീ ശിഫ നൽകണം റഹ്മാനെ. ആഫിയത്തും സിഹത്തും ഉള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ബറക്കത്തും നിഅമത്തുകളും നീ ദായിമാക്കി നൽകണം അല്ലാഹ്. ജോലിയുടെ കാര്യത്തിൽ മുഴുവനും നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. ബിസിനസ് സ്ഥാപനങ്ങളിൽ, തൊഴിൽ മേഖലകളിൽ ഏർപ്പെടുന്ന എല്ലാ മേഖലകളിലും നിന്റെ ഹബീബ് തങ്ങളുടെ ബറക്കത്ത് നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഉദ്ദേശിക്കുന്ന മുഴുവൻ കാര്യങ്ങളും നീ ഹാസിലാക്കി നൽകണം റഹ്മാനെ. വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, അല്ലാഹ് നീ മാറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. കടം വീടാനുള്ള വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. അതുപോലെ ഇന്നലെ എൻ്റെ അപ്പച്ചി ദുആരക്കാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അവിടുത്തെ ഭർത്താവിന്റെ ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഉയർച്ചയും പുരോഗതിയും നീ നൽകണം റഹ്മാനെ. ദീനീ ബോധമുള്ള കുടുംബമാക്കണം റഹ്മാനെ. ദീനിന്റെ ഖാദിമീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. മക്കളെ മുഴുവനും നീ സ്വാലിഹത്തുകളാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വിവാഹപ്രായമെത്തിയ പലരും ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിലുണ്ട്. അതുപോലെ ദുആരക്കാൻ പറഞ്ഞവരുണ്ട്, അവരുടെ മക്കളുണ്ട്. എല്ലാവർക്കും ഖൈറായ അനുയോജ്യമായ ഇണകളെ നീ നൽകണം റഹ്മാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിക്കുന്നതായ ഭാര്യ ഭർത്താക്കന്മാരെ, സന്താനങ്ങളെ നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് എല്ലാ ഫത്ഹും നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ എല്ലാ സഹായവും എപ്പോഴും ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ വിശാലമായ കാരുണ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം അല്ലാഹ്. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ റഹ്മത്തുൽ ലിൽ ആലമീനാണ്. അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ ഞങ്ങൾക്കും റഹ്മത്ത് നൽകണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ എപ്പോഴും പ്രതീക്ഷിക്കുന്ന മരണവേളയിലും ഖബറിലും അവിടുത്തെ റഹ്മത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ വിശാലമായ മഗ്ഫിറത്ത് ഞങ്ങൾക്ക് എപ്പോഴും നീ നൽകണം റഹ്മാനെ. ശിഷ്ടകാല ജീവിതം നിന്റെ ത്വാഅത്തിലാക്കി നൽകണം അല്ലാഹ്. തഖ്വയുള്ള ഇഖ്ലാസുള്ള നല്ല അടിമകളിൽ ഞങ്ങൾ നീ ഉൾപ്പെടുത്തി തരണം അല്ലാഹ്. ആമീൻ. ഞങ്ങളെ മക്കളെ മുഴുവനും നീ ദീനിന്റെ ഖാദിമീങ്ങളാക്കണം അല്ലാഹ്. ഹബീബ് തങ്ങളോടുള്ള മഹബ്ബത്ത് വെക്കുന്ന ഖൽബുള്ളവരാക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ സുന്നത്തനുസരിച്ചുള്ള ജീവിതം നയിക്കുന്നവരാക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഈ നാട്ടിൽ ദീനീ ബോധം വളർത്തണം റഹ്മാനെ. ഈ പള്ളിയിൽ എപ്പോഴും നിസ്കാരം നിലനിർത്തുന്നവരായ ഒരു സമുദായത്തിന്, സമൂഹത്തിന് ഈ നാട്ടിൽ നിന്നും പരിസര നാടുകളിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിന്റെ വിശാല
വിശാലമായ മഗ്ഫിറത്ത് റഹ്മത്ത് കിട്ടുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവനും ഞങ്ങളുടെ മക്കളെ മാതാപിതാക്കളെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണം റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ ഉമ്മ ഉപ്പമാർക്ക് എല്ലാവർക്കും നീ ആഫിയത്തും ദീർഘായുസ്സും നൽകണം റഹ്മാനെ. നീ തന്ന ആയുസ്സിൽ നീ ബറക്കത്താക്കി നൽകണം റഹ്മാനെ. മരിക്കുന്ന സമയം വരെയും നല്ല ഓർമ്മശക്തിയും ആരോഗ്യവും നീ നൽകണം റഹ്മാനെ. മരണവേളയിൽ ഈ മൗലിദിന്റെ എല്ലാം ബറക്കത്ത് കൊണ്ട് ഹബീബ് തങ്ങളുടെ സാന്നിധ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ കണ്ടുകൊണ്ട് നേരിട്ട് കണ്ടുകൊണ്ട് ആസ്വദിച്ചുള്ള ആ ലദ്ദത്തിലായി ലോകത്ത് നിന്നും വിട പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ സാന്നിധ്യമുള്ള ഖബറും മഹ്ശറും ഇല്ലാത്ത ലോകത്തേക്ക് ഞങ്ങളെ നീ വിളിക്കല്ലേ അല്ലാഹുവേ. അവിടുത്തെ സാന്നിധ്യമുള്ള സിറാത്ത് പാലം ഹിസാബ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ കൂട്ടി എപ്പോഴും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. ഈ മൗലിദിന്റെ സദസ്സിൽ ഞങ്ങൾ പങ്കെടുക്കുന്നത് ആ ഒരു മഹബത്ത് കിട്ടാനാണ്, സാന്നിധ്യം കിട്ടാനാണ്. ഞങ്ങളെ ഒരാളെയും നീ ഖായിബാക്കല്ലേ അല്ലാഹ്. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.